به نام خداوند جان آفرین. به نام خداوند جان آفرین، حکیم سخن در زبان آفرین. خداوند بخشنده دستگیر، کریم خطا بخش پوزش پذیر. السلام علیکم همدیاران عزیز، زبان آموزان ارجمند. همگی شما را به این افیر درسی نوبتی یا زبان انگلیسی آنلاینی خوش آمدید و خیر مقدم میگویم. نیکی نظر. السلام علیکم دادرجان، ماه شریف رمضان مبارک باشد به همه تان عزیزانی به دل قریب. و علیکم السلام اپی نیکی نظر، بر شما نیز ماه شریف رمضان مبارک باشد. تشکری زیاد که آمده. یا خیرچه یکم لایک. تشکر زیاد. خواهر هستی یا برادر هستی، خوش آمدین برای آمدنتون. تشکر زیاد. یا خیرچه بهترین. تشکر. شما بهترین هستید که قدر میکنین و می آید. دسترخوان زیبا. سلام به همه. سلام به شما نیز. تشکر برای آمدنتون. رحمتی کلان. اگر وقت داشته باشین خوب یک سب 6 ودا میموندین. خوب اومد. دسترخوان زیبا. shared your video with subscribes، یعنی علاقه نشر کردین افیری نوبتی ما را. خب دوستان، چه حال دارین؟ همه کسا خوب هستین؟ تنجین بسیر 91 سلام بر شما نیز. سلام. دسترخوان زیبا موندم. تشکر زیاد. دسترخوان زیبا. سربلند باشین. پزنده تاجیک. السلام علیکم. و علیکم السلام. تشکر زیاد برای آمدنتون. بسیر 91 با لایک آمدین. تشکر برای لایکاتون، برای آمدنتون. دسترخوان زیبا. و علیکم السلام. خوش آمدید همه کسا. پزنده تاجیک سیوم لایک. تشکر زیاد برای لایکاتون. نیکی نظر. سلام به همه دوستان. بسیر 91 همه کسا سوزیم خوبین انشاءالله. شکر خدا خوب هستیم. خب دیگر ما درس آغاز میکنیم. به خاطر که بعضی شخصانی که به خاطر درس با یه فیلم پیوندن خسته نشوند و ملول نشوند برای یعنی صحبت های غیر درسی، و از بسیر 91 یا دسترخوان زیبا خواهش میکنیم شخصانی که می آیند خوش آمدید کنین. خب همه کسا بسیر 91 ماشاءالله امروز زیاد شدیم انشاءالله. تشکر برای آمدنتون، برای همه تون. نیکی نظر ما هم با لایک آمدیم. تشکر زیاد. دسترخوان زیبا. بله خب تشکر زیاد. دسترخوان زیبا. سربلند باشین. بسیر 91 کم کم استاد آخی اول احوال پرسی کردین. بله احوال پرسی میکنیم بعد آغاز میکنیم. سربلند باشین. خب همه رو احوال پرسی کردیم و فکر من دیگه همه کسا خوبن. تنجه یونیورسال کم ششم لایک. تشکر زیاد برای لایکاتون. السلام علیکم میگوین. و علیکم السلام. کی تیار به وظیفه خانگی؟ بسیر 91 میپرسد کی تیار به وظیفه خانگی. خب عبدالبصیر و یاسمین چه حال دارن؟ خوب هستن؟ تنجن در صورت تیار کردستن انشاءالله. نیکی نظر. بسیر 91 سازی نغزی افجان. دسترخوان زیبا. و علیکم سلام. خوش آمدید همه کسا. سر 85 سلام. ششم لایک. تشکر زیاد. صبر اکم خونم دکلم نمیدارد. انشاءالله استاسته میدارن انشاءالله. آسیا تیجه سلام با لایکش. تشکر زیاد اپی آسیا. بسیر 91 رحمت. نیکی نظر. دسترخوان زیبا تو هم سازی. خب شما را پرستیسم دسترخوان زیبا. خب انشاءالله که همه کسا خوب هستین و دعا میکنیم که خوب باشین و صحت و سربلند باشین.
ягон саволҳо ба мо набошад, мо дарса оғоз мекунем иншоаллоҳ. дастархони зебо назар шояд некаи назар гуфтеста бошад. Некаи назар, худоро шукр. Соз, шумо чӣ ҳол доред апаҷон? иншоаллоҳ ҳама каса хубен иншоаллоҳ. خب دیگر دوستان درس رو آغاز میکنیم. درسی 11 است از انگلیسی برای نویادگیران. صبر اکا همین کتاب از کجاست که چت کنیم. صبر در ویدیوی یکم است یا دوم است اگر خطا نکنم. یک بار بصیر 91 پرسیدن، اگر فراورده باشین من فراموش کردم، یا در یکم ефир است یا در دوم ефир است. کتاب New Grammar Time نام دارد. حاضر New Grammar Time 1 یعنی قسم یکم، یعنی این کتاب 5 تا است، یعنی کتاب یکم است. این دو درجون ефиртон روزانه کنین. روزانه مایلش اگر همه کسا بخواین روزانه میکنیم. من برای من یگان اشکال ندارد. Universal.com. نکه نظر رحمت برای همتون. 2 3 در یکم نیست. خب یا در دوم است یا در سوم است. صبر همین کتاب سیلکه همین کتاب وقت زیر میکنین میرین همونجا اسکچت میکنین، یعنی میفرورین. یا در دوم ефир است یا در سوم است. خب اگر از ефир ما هم که نفرورین در گوگل نویسین New Grammar Time 1 یعنی یکم PDF نویسین با زبان انگلیسی PDF میبروین. صبر تشکر با شما که اومدین. ویدیوهای عجایب. سلام علیکم و علیکم سلام. تشکر برای شما نیست که حاضر شدین اومدین. خب دیگر با درس آغاز میکنیم. دوستانی که یکم بار یا دوم بار یا بله یعنی یکم بار اشتراک دارن، یعنی ما از کتاب New Grammar Time درس رو دوام دادستیم از New Grammar Time و این فهرست کتاب است. فهرست کتاب New Grammar Time است. ما البته درباره الفبای زبان انگلیسی گفته گذاشتیم و درباره رقم ها numbers و درباره ارتیکل نامعینی A و N. باز یک بار مشکل نباشد در امروزه میموندن. خب انشالله با یک بار دیگه در ефир امروزه با میمونیم همین کتابه. خب درباره verb to be گفته گذاشتیم. verb to be یعنی فعلی بودن. subject pronouns یعنی جانشین های فاعلی و درباره جانشین های اشاراتی یعنی demonstrative pronouns this, that, these, those و درباره preposition of place یعنی جانشین های مکانی و درباره there is, there are یعنی بودن، وجود داشتن، هست یا است، هستند. خب امروز قسمت ششمی کتاب هستیم. در قسمت ششمی کتاب Unit 6 Possessive Adjectives یعنی جانشین های صاحبی. البته possessive adjectives یعنی ترجمهش میشه صفت های ملکی. صفت های adjective صفت است یعنی صفت های possessive ملکیت، صاحبیت، صفت های ملکی. بصیر 91 دوستان زیاد شویم با درس عربی نیز آغاز کنیم. چی گفتید؟ اپای بصیر چند شدین؟ پزنده تاجیک من روزی دسترخوان زیبا مارم روزی. خب شما صحبت کردن گیرین و اتفاق کنین، ما در خدمت هستیم انشالله. خب در اینجا درباره چی بود؟ possessive adjectives گفتیم ترجمه کلمه به کلمه اگر ترجمه کنیم یعنی معنایش صفت های ملکی میشود، اما در گراماتیک زبان تاجیکی این رو جانشین های صاحبی ترجمه کردین. بنابراین ما نیست جانشین های صاحبی میگوییم. این رو صفحه 36 میرویم با صفحه 36.
осия теҷе дар калаи ман наместа соф барои дастгирӣ ҳамин додар эфира дидестам. Пай осия, яъне ман намехоҳам ки вақти шуморо бигирам. Агар ягон кор дошта бошен метавонед ки айпай кортон шен. Яъне мо эфира кардастем, ҳам суҳбат байни дӯстон мешавад, ҳам як истифода кунем мегем аз забони англисӣ. Вагарна ягон кор дошта бошем ман дар ҳаққи шумо зомин нашам, бо яъне вақтонро нагирам. Барои беҳтарин сармоя барои ҳар як инсон вақт аст. бале дӯстон, дарса оғоз мекунем. ман комментарро чӣ мекунам, намекушам, ина ки чӣ мегам, аз экран пинҳон мекунам, яъне ба хотире ки набинам. ва дар охири дарс ба комментариё ягон савол ё пешниҳод бошад ҷавоб медиҳем, ё ки савол пешниҳод набошад ва дар ахир суҳбат мекунем. Чӣ гуфтем? ман шумо суҳбат кардан гирен, ман ира чӣ хел мекардишира. Тамом. Ҳозир аз экрани ман комментариё яъне дур шидан, намоён нестанд. Хоб, possessive adjectives яъне ҷонишинҳои соҳибӣ. Hello, I'm Zoe and this is my class DVD. This is my classroom. дар ин ҷо Zoe мегӯяд hello яъне салом, I'm Zoe, ман Zoe ҳастам, and this is my class DVD. ва ин синфи DVD ман аст. яъне синфи DVD ман чӣ маъно дорад? Яъне дар донишгоҳҳо ё дар мактабҳои миёна баъзан ин чиз ҳаст, яъне синфи физика ҳаст, синфи химия ҳаст, масалан синфи математика ҳаст, дигар, яъне ҳар як синф ба худаш ном дорад. Дар мактаби инҳо ҳам низ яъне як синфи DVD будааст. синфи DVD, шояд DVD тамошо мекунанд, мегӯяд ман Зоя ҳастам ва ин синфи DVD ман аст. DVD гуфта ҳамун ҷиҳозе ки дар вай диск мемонем тамошо мекунем, ҳамонро дар назар доранд. DVD. Хоб, this is my classroom, ин синфи ман аст. ин синфи ман аст. Яъне classroom синфхона, ин синфхонаи ман аст. Ба расми дуюм мегзарем. Дар расми дуюм мегӯяд and this is our teacher Mrs. Brown. And this is our teacher Mrs. Brown. ва ин муаллимаи мо خانم براون است. میسیز در اینجا میسیز آمده است. MRS میسیز می شود. خب در این باره یک چیزا برای شما میخوام معرفی کنم. titles عنوان ها می شود. عنوان ها. خب لقب ها یا عنوان ها که پیش از اسم استفاده می شود در زبان انگلیسی به معنای احترام است. یعنی در زبان تاجیکی زیادتر اکا استفاده میکنیم یا در جاهای رسمی مثلا جناب استفاده میکنیم، جناب، آقا با معنای همین است. و برای خانم ها باشد یعنی خانم، دوشیزه با معنای آن همین میاد اینها. یعنی میلز گفته مردان، فیمیلز زنان، یا که جنسی زنان و جنسی مردان، یا زنانه، فیمیلز مردانه. بعضا در لباس های در یگان چیز میبینید این رو. میلز یعنی مردانه، فیمیلز یعنی زنانه. خب برای مردان اینجا رو اگر نگاه کنید جدول یکم یعنی قسم یکم ستون یکم سینگل گفته به شوهر به زن رو میگن. سینگل به شوهر به زن. married شوهردار و زندار. یعنی متأهل، سینگل مجرد، married متأهل. married یا اینکه سینگل یعنی متأهل یا مجرد، یعنی یا زندار یا شوهردار یا به زن یا به شوهر. در همین سه حالت مرد خواه زندار باشد خواه به زن باشد، خواه یعنی قسمی آخر به معنای این است که ما نمیدونیم که وای زندار است یا به زن است. یعنی در همین سه حالت برای مردان مستر خطاب میکنیم. مستر علی، مستر دلشاد، مستر مثلا فیروز، هر نامی که باشد مستر. برای مردان خواه زندار باشند خواه
خو بزن باشن، خو زندار باشن، خو نمیدونیم زندار هست یا بزن هست، در هر سه صورت ما مستر خطاب میکنیم. اما برای زنها کمی فرق دارد. یعنی برای زنهای به شوهر یعنی دختر، برای دخترها ما میس خطاب میکنیم. میس میس میس. یعنی وقتی که یک دختر از در میدراید، مثلا کارخانه است یا هر کجایی که است، یا که ما به یک کارخانه میداریم میبینیم که وای دختر است، مثلا سینش 18-20 مثلا، انیق میدونیم که وای شوهر ندارد، یا مهم سین سال نیست، مهم این است که میدونیم که شوهر ندارد. در این صورت ما خطاب میکنیم میس میس میس. اما وقتی که یک زن رو میدونیم که شوهر دارد، در این حالت میسز خطاب میکنیم. میسز چقدر که در کتاب اومده است، نگاه کنیم، میسز MRS میسز میشود. MRS میسز. خب میسز. و در صورت آخران این است که ما نمیدونیم که همون زن شوهر دارد یا ندارد. خب یعنی یک زنی مثلا 20 25 30 ساله است، مثلا ما نمیدونیم که وای شوهر دارد ندارد. در این صورت اگر میس مراجعت کنیم شاید شوهر داشته باشد، اگر میسز مراجعت کنیم شاید شوهر نداشته باشد. در این صورت وقتی که نمیدونیم که شوهر دارد یا ندارد، میز خطاب میکنیم. میز. خب این بود درباره عنوان ها یعنی که لقب هایی که پیش از نام استفاده می شود. یعنی در زبان تاجیکی آقا، جناب، در زبانی مثلا روسی گسپادین، گسپاژا، در زبانی ترکی ساین، در زبانی عربی سید، سیده، و همین خیلی در زبانی انگلیسی میستر و میس، میستر و میس، میسز، میز. خب این بود درباره MRS یعنی میسیز براون. یعنی این معلمه ما خانم براون است، خانم براون. خب در اینجا وقتی که سر این معلمه دیار نیست، نمایان نیست، در اینجا توتی میگوید where is her head, where is her head. یعنی سر وی در کجاست؟ hair. خب موضوع درس امروزه ما همین hair است. hair یعنی هر یعنی یکی از جانشینی های صاحبی است. و سری وی در کجا است؟ سری وی در کجا است؟ بر اسم سیوم میایم. This is my friend Dev. This is my friend Dev. این دوستی من Dev است. در اینجا توتی باز حیرت زده می شود، میگوید Where are his eyes? Where are his eyes? یعنی چشمانی وی در کجاست؟ چشمانی وی در کجاست؟ خب رسمی آخران یعنی چهارم میگوید This is my parrot Corky. این توتی من است، کورکی. یعنی این توتی من کورکی است. کورکی نومی توتی است. parrot توتی می شود. این توتی من است، نامش یعنی کورکی. در اینجا وقتی کورکی پایهای خودش را نمیبیند میگوید Where are my legs? Where are my legs? یعنی پایهای من در کجا هستند؟ leg گفته پای، legs پایها، پایهای من در کجا هستند؟ وقتی سوال میکند و در آخر میگوید It's a terrible DVD. It's a terrible DVD. میگوید این یک DVD وحشتناک است، یک DVD دهشت‌آور است. Terrible وحشتناک، دهشت‌آور، مخیف، شدید، سخت، به همین معناها میاد. اما در اینجا به معنای وحشتناک یا دهشت‌آور آمده است. خب یعنی گفتگوها یا مکالمه ها به انجام رسید و میگذارید در قسم گراماتیکا یا که همون قاعده. در اینجا میگوید always use a noun after a possessive adjective. میگوید همیشه اسم بعد از جانشین های صاحبی استفاده می شود. همیشه اسم a noun یعنی اسم می شود، اسم after بعد می شود، possessive adjectives جانشین های صاحبی. همیشه اسم بعد از جانشین های صاحبی استفاده می شود. use استفاده بردن، استخدام کردن می شود. چون که در اینجا آورده است my جانشین صاحبی است، classroom اسم است. our جانشین صاحبی است، teacher اسم است. This is my classroom این صنفخانه من است. This is our teacher این معلمه ما است.
خب personal pronouns possessive adjectives موضوع درس امروزه ما possessive adjectives است. اما برای چی personal pronouns آورد؟ به خاطر که ما بدونیم که همین possessive adjectives یعنی جانشین های صاحبی با کدام جانشین های صاحبی با کدام جانشین های شخصی تعلق دارن. personal pronouns یعنی جانشین های صاحبی. مثلا my با I تعلق دارد. my با I، your با you، his با he، her با she، its با it، our با we، your با you، their با they، their با they. خب یعنی اینها جانشین های شخصی هستند personal pronouns و اینها جانشین های صاحبی هستند possessive adjectives. یک بار دیگه میخونیم I من my از آن. خب اول این سطر خونیم، این ستون رو خونیم I من you تو و he وای مرد she وای زن it وای برای غیر انسان we ما you شما they آنها. جانشین های صاحبی my از آن من your از آن تو his از آن وای مرد her از آن وای زن it's از آن وای غیر انسان مثلا لختک باشد یا حیوان باشد our از آن ما your از آن شما their از آن آنها. خب در اینجا هم قاعده تمام شد هم مکالمه یعنی گفتگو تمام شد. بگذاریم در بخش تمرین یکون سوال ها اگر باشد از بخش مکالمه و چی بود قاعده میتوانیم پرسیم. یعنی درس آنلاینی فایدهش فقط همین است که یعنی مباشرتا میتوانند پرسن دانش آموزا. اگر سوال ها نباشد بگذاریم به قسمی تمرین. من کامنتر را کشیدم نه. خب رنگی که یگان سوال نیست. خب بهتره یگان سوال نباشد. میگذاریم در قسمی چی بود؟ تمرین. در قسمی تمرین possessive adjectives جانشین های صاحبی read choose and write بخوان انتخاب کن و نویس. خب در درون این صندوق کبوت یعنی جانشین های صاحبی آمدن یعنی your our his her my. از همین جانشین ها ما انتخاب میکنیم در این گفتگوی امروزه میمونیم در این تمرین مثلا در این جایهای خالیه که میبینید نقطه نقطه. خب در اینجا میگوید hi my name's brain what's your name. hi سلام my name's brain نام من brain است. what's your name نام تو چی است یا نام شما چی است اگر کلام سال باشد. خب در اینجا brain گفته است که my name hi my name is brain یعنی انا این پسر بچه عینکدار. what's your name وقتی که سوال میکند سوالش با این دختر است با این دخترک و این نیز جواب میتید میگوید hi my name's Vicky names اصلش name is است my name is Vicky است. these خب سوال رسمی دوم these are my در اینجا my می آید my friends brain صحبت دارد brain میگوید these are my friends اینها دوستانی من هستند. و در این جای خالیگی از همین جانشین ها ما در اینجا نیا کنیم زوی هست. زوی her میگیرد her name's Zoe and his name's Dave یعنی نامی وای دختر زوی هست و نامی وای پسر دیو است. رسمی سیوم is that your class teacher
آیا وی معلمه صنف شما است؟ معلمه صنف یعنی your class teacher گفته همون مثلا یک معلمه یک راهبر صنفی میگفتن. چی میگفتن وقتی مکتب خونی ما فراموش کردیم راستی؟ یعنی ما داریم معلم زبانی مثلا انگلیسی، روسی، فیزیک، شیمی دیگر با یک معلمه داریم که با وی معلمه صنفی اون رو نامیمونن، اون رو کلاس تیچر میگن. یعنی کلاس تیچر. Is that your class teacher? آیا وی معلمه صنفی شما است؟ معلمه صنفی شما است یعنی معلمه شما است. پس در جواب برین میگه yes her name's Miss Taylor. درباره میس گفتیم. خب در صحیفه بالا بود و فکرم در اینجا میسیز آمد، اگر فراموش نکرده باشین میسیز براون. پس در اینجا معلوم میشد که این شوهردار بوده است، یعنی اویله دار بوده است. خب در اینجا میس آمد، میس تایلور. پس در اینجا معلوم میشد که این تا حال اویله دار نشده است. میس تایلور. سلیمان اسرار استاد همین تمرین رو سوال میدادید بسیار خوب میشد. مثلا چخیل که اون پیشنهاد کنیم خیلی خوب میشد. یعنی همین جای خالگی رو از شما پرسیم، همین خیلی مثلا yes در این جای خالگی چی می آید؟ به همین معنا. سلیمان اسرار اگر به همین معنا باشد خب بهترین پیشنهاد. آشخانه با بسم الله yes. Yes یعنی نوشتین do you with me? Yes I am with you. سلیمان اسرار. دسترخوان زیبا. مرحبا arkadaşlar. دسترخوان زیبا در فرقه در کورسی زبان ترکی نشسته است. خب بخیر است. با کدام زبانی که باشد نویسین. آشخانه با بسم الله شتا. سلیمان اسرار منظور شما همین بود؟ یعنی شاگردا حل میکردن بهترین، حلش میکردن بهترین. خوب خیلی خوب. yes این خیلی کمتر یه فیر دراز دوام میکند. خوب به هر حال خوب است. yes در جای خالگی بیاین نویسین. در جای خالگی چی می آید؟ yes name is Miss Taylor. در جای خالگی کنی اون کس هست؟ yes are you here? شما همینجا هستین؟ الو سلیمان اسرار پیشنهاد کردن همینجا هستین؟ کو جای خالگی در چی میآید؟ آشخانه با بسم الله. یک من عقیب مانده‌ام. my. خب yes my name's Miss Taylor. نه my نمیآید. به خاطر چی؟ به خاطر که بالا رو نگاه کنیم این دخترک از برین پرسیده است. یعنی میگه is that your class teacher? Is that your class teacher? میگه این اون that اون اشاره به دور اون یا که وای معلمه شما هست. پس در اینجا برین چی جواب میدهد؟ yes my نمیاد دوستی عزیز. میاد که yes her name's Miss Taylor. و کدام خاطر هر میاد؟ به خاطر که برین معلمش رو معرفی دارد. یعنی میگه نامی وای تایلور است. برای که این پسر بچه که اینجا میبینین یعنی عینکدار این نامش برین است. برین. yes اگر مای می اومد میگفت که yes my name is brain. لیکن سوال این دختر خطاب به معلمه کرده است. با معلمه.
خب فرموش شد. Dasturxon zebo nasılsınız arkadaşlar? İyiyiz, çok teşekkür. خب سلیمان اسرار نگاه کنین در اینجا هر میاد به کدام خاطر وقتی شما شی گفتین درست این زن شی میشود لیکن قاعده رو فراموش نکنیم که شی خب اینجا رو نگاه کنیم شی جانشین صاحبیش هر است شی جانشین صاحبیش هر است به همین خاطر هر میآید هر یعنی نامی وای میس تایلور است. فهمو شد؟ اگه سوالا باشه با فهمیده ایستوسیم خب بهترین اگر فهمیده استه باشین خیلی خوشحاله. خب این تمرین حل کردیم با رسمی 4 میگذاریم. در اینجا میگه this is نقطه خالی یعنی جای خالی بس goodbye ویکی زیاءالدین خدای نظرов استاد عالی شما درس را دهید بعد پگاه از شاگردا پرسید. خب مایلش یعنی خیلی کی شما خواهید یعنی ما یک بار شرح میتیم خیلی باشه باز پگاه میپرسیم که مثلا جانشین های صاحبی کدام ها بودن جانشین های شخصی کدام هایند پیشنهادی خوب است اینم. خب رسمی 4 میگه this is نقطه بس یعنی برین با دوستاش صحبت دارد در این صورت در اینجا جانشینی صاحبی یور میآید یور یعنی این اتوبوسی شما است یعنی goodbye ویکی با خاطر چی در اینجا مثلا آی نیامد یا چی مای نیامد مثلا یا آور نیامد با خاطر وای ها سوار شده استند مثلا ویکی سوار شده قطعی چی میگن جوراج یا رفیقاج یا هم سبقاش پس در اخیر میگه که goodbye ویکی از این فهمیده میشه که ویکی سوار شده goodbye ویکی. خب دسترخوان زیبا آشخانه شما چند زبان میدونین اپا جان؟ ها امروز درس فهمانید بعد درس خانگی دهید استاد. خب این هم پیشنهاد خوب است. من نکای نظر با دیگر اکانت تماشا دارم. خب شما نکای نظر بار دیگر. خب در اینجا برین خیلی خوش دارد پس میگه goodbye ویکی و در جواب ویکی میگه goodbye brain یعنی خیر خداحافظ خدا نگهدار. خب یعنی این تمرین رو حل کردیم. تمرین چند بودی؟ تمرینی 4 میگذاریم بعد تمرینی 5 خب write questions and answers یعنی میگه سوال و جواب ها رو نویسید یک تش رو خودش کار کرده است یعنی در اینجا سوال است و در اینجا جواب است. خب this our classroom در اینجا عباره هست یعنی جمله نیست یا که جمله سوالی نیست حتی جمله خبری هم نیست به خاطر که verb to be نیست در اینجا. خب جمله سوالی چی می شود؟ Is this our classroom یعنی میگوید این صنفی ما هست. Is this our classroom این صنفی ما هست. اینجا اگر علامتی درست چی میگن پتیچکا میگن یعنی علامت درست رو اگر دیده باشین معنای چی رو دارد؟ معنای جمله خبری یعنی جمله مثبت. این علامتی خطا ندرست معنای جمله منفی رو دارد. پس is this our classroom آیا این صنف خانه ما هست؟ جوابی مثبت باید دهیم میگیم yes it is. حاکم جان فرخاری خوش اومدین. تشکر زیاد برای آمدنتون. سربلند باشین. خب رقم 2 this our pencil case
زیبا یوسفova салом алейкум муаллим дар омадан мумкин албатта мумкин е ҳар вақте ки шумо хоҳед марҳамат кунед хуш омадед ва алейкум салом хуш бошед раҳмат ҳокимҷони фархорӣ хоб беҳтарин рақами ду this our pencil case хоб ҷумлаи саволӣ бояд инро кунем пас чӣ хел мегӯем мегӯем is this your pencil case is this your pencil case оё ин қаламдони шумо ҳаст оё ин қаламдони шумо ҳаст ҷумлаи саволе пас ҷумлаи манфӣ бояд ҷавоби мусбат диҳем ҷавоби мусбат яъне yes it is yes it is yes it is yes it is рақами се those his glasses those his glasses ҳокимҷони фархорӣ хуш бошин раҳмат саломат бошин мустафо аҳмадов устод мумкин туалет бром хоб дӯстони азиз яъне пахши зинда аст ҳар кас озод аст хо иштирок мекунад хо меброяд яъне маҷбурӣ нест яъне ба хотири касе ки истифода баранд истифода баранд касе ки вақт надошта бошанд кор дошта бошанд метавонанд аз пайи кор шаванд яъне خب those his glasses дар ин ҷо ҷонишини ишоратии шакли ҷамъ аст пас дар ин ҷо бояд ки ба шакли ҷамъ савол кунем яъне are those his glasses are those his glasses яъне glasses айнак оё унҳо айнаки вай аст оё унҳо айнаки вай аст ҳокимҷони фархорӣ дар ҳаминҷо гапҳои зиёд нашава хоҳиш мекунем ҳаминҷа хоб ҳокимҷони фархорӣ ташаккури зиёд дӯстони гиромӣ агар иҷозат бошад яъне ҳамин дарса тамом кунем агар иҷозат бошад аз шумо яъне ин тамринҳоро кор кунем бо ҳам ман ба хотири шумо дар инҷа нишаста ҳастам яъне ҳаминро шарҳ метем ва шумоам кӯшиш кунем яъне камтарак чӣ мегӯянд қоида ва қонунро риоя кунем ва дар ахир боз бо ҳам суҳбат мекунем чӣ гуфтем устод раҳмат ба пеш худо нигаҳдор саломат бошен мустафо аҳмадов ташаккури зиёд хоб рақами се those his glasses яъне are those his glasses унҳо айнаки вай аст пас дар ин ҷо нигоҳ кунем хато аломати хато омадааст аломати хато маъноиро дорад ки ҷавоби манфӣ аст ҷавоби манфӣ пас нигоҳ кунем ҳокимҷони фархорӣ нахон охир давом додан гирен охир баъзе вақт ягон савол ба мо мешавад баъд мегзаранд мераванд баъд мегӯянд бо намехона ё ки моро ба назар намегирад ё ки ягон чизи дигар шавад шояд хоб ҳамин ҷумларо се бор шид мехонем боз се бор шид аз сар мекардем are those his glasses оё онҳо айнакҳои вай ҳаст дар ҷавоб мегӯем ҷавоби манфӣ яъне no there are not no there are not яъне no they aren't no they aren't шакли кӯтоҳшуда they aren't no they are not рақами 4 that her school bag is that her school bag is that her school bag яъне вай сумкаи вай аст her вай духтарро дар назар дорад that вай яъне ашёро дар назар дорад оё вай сумкаи вай духтар аст is дар ин ҷо is that her school bag дар ин ҷо ҷавоби манфӣ no it is not no it is not no it isn't خب پنجم these their books یعنی جمله سوالی are these their books آیا اینها کتاب‌های وی‌ها هستند آیا اینها کتاب‌های وی‌ها هستند جوابی مثبت است پس میگیم yes they
are. Yes, they are. چرا با yes, they are جواب دادیم؟ بخاطر جمله در اینجا شکل جمع است. یعنی books شکل جمع، this شکل جمع، جانشینی اشاراتی، حتی جانشینی شخصی نیست، شکل جمع استفاده شده است. تمرین رقم 5 را کار کردیم. اگر دوستان خسته شده باشند به همین قدر اکتفا میکنیم. اگر خسته شده باشند، اگر بگن که نه خسته نشدیم میتونیم دوام تیم. یعنی از تمرین یک صفحه دیگه مونده است، با همین موضوع جدید آغاز می‌یابد. اگر خواهیم دوام تیم، اگر بگن که خسته شدیم در اینجا افیر قطع میکنیم یا که درس قطع میکنیم با صحبت کردن گیریم. مصطفی احمدов: ای بچه در درس گپ نزنین، استاد دوام ده. خب انشالله دوام میتیم. ما همین انگلیس کامنتاری بالا رفت. ما همین انگلیسی را نمیفهمم، یاد گرفتنیم. نمیفهمم، یاد گرفتنیم. خب انشالله اگر در همین درس های ما اشتراک کردم گیرین، انشالله یاد میگیرین. نه تنها در درس های ما، همین زبان انگلیسی را اگر هر روز نیم ساعتی تیار کردن گیرین یاد میگیرین. زیبا یوسفова دوام دهید. حاکم جان فرخاری دوام دهید. تشکر برای هر دو شما. ما برای نازنینده میشینم، معلم ممکن. خب سلیمان اسرار دوام ده. خب دوام میدیم، خیلی باشه. تمرین رقم 6: read and write one word. یعنی میگه بخوان و بنویس یک کلمه. one word یعنی یک کلمه. Hi, I'm Zoe. I'm in class 7. میگه سلام، من زوی هستم، من در صنف هفتم هستم. در صنف هفت هستم. This is our classroom. این صنف خانه ما است. It's very nice. این خیلی خوب است. خیلی nice گاه به معنای زیبا هم میاد. خیلی خوب است، خیلی زیبا است. خب and this is our class teacher. و این معلمه ما است. خب در اینجا وقتی که معلم آمد نگاه کنیم name is Mrs. Brown. پس در اینجا جانشینی صاحبی زنانه گذاشتن در کار. جانشینی صاحبی زنانه کی یاردم میکنه؟ جانشینی صاحبی زنانه کی یاردم میکنه؟ مصطفی احمدов. بچه ها همی استاد دستگیری کنیم، پدیلیت کنین، لایک مونین. تشکر زیاد مصطفی احمدov. سربلند باشین. حاکم جان فرخاری معلم این نازنین نبین نمونده است برش بشینم. نازنین نکه خواهر عزیز اجازتش بده، هیچ کنه میکنه. نازنین خب که وقتی درس خب مصطفی احمدov شما جانشینی شخصی گفتید. جانشینی شخصی جنسی زنانه توغری گفتین. برای ما جانشینی صاحبی جنسی زنانه در کار. جانشینی صاحبی که حرکت کنین. بعد ضیاءالدین خدای نظر بله هست، از اول الفبا هست. خب باز درس تمام کنیم. تمرین برمیگردیم از اول. هر روز کم کمکی برای آدمایی که نو یاد گیرن برای همو 5 دقیقه با وقت جدا میکنیم. شوخ بودن نکنیم ولی ضیاءالدین خدای بسیار تکرار کن ده فهمن. مای مصطفی احمدov. مای جانشینی صاحبی است، درست، اما جانشینی صاحبی جنسی زنانه، شخصی سیوم جنسی زنانه یعنی. خب here می شود. here یعنی her name is Mrs. Brown. her name is Mrs. Brown یعنی نام وی خانم براون است. خب with اصلش we have است. with مصطفی احمدov هر نویسیم، بله درست است. هر میاد، بله هر with
اصلش we have است. We have got an art teacher too. یعنی میگوید ما معلمی صنعت نیز داریم. ارت گفته صنعت میشود. صنعت، معلمی صنعت تو نیز میشود. نیز، تو نیز داریم we have got میشود. we have got درباره have got یک درسی مخصوص است در همین کتاب است. شاید بعد 2-3 درس آید با پرگی و تفصیل میگیریم. خب در جای خالگی name is Mr. Shaw. name در اینجا جانشینی صاحبی شخصی سیوم میآید. کو کی یادم میکنه؟ جانشینی صاحبی شخصی سیوم مردانه. جانشینی صاحبی شخصی سیوم مردانه. نو مصطفی احمدов جانشینی صاحبی شخصی سیوم زنانه گفتین. درست. هر در اینجا جانشینی صاحبی شخصی سیوم مردانه میاد. چی میشود؟ کوی یاردم کنید که من فراموش کردم. کم کم یاردم کنید. خب سلیمان اسرار هر نوشته. سلیمان اسرار کو در اینجا چی میاد؟ مصطفی احمدов he is بله بهترین. good job یعنی آفرین. پس در اینجا his میاد. his name is Mr. Shaw. his name Mr. Shaw یعنی نامی وی جناب چی است؟ نامی his name نامی وی Mr. Shaw جناب شاو است. معلم نازنین مرا سر کردستای. نازنین جان سرش نکرد. ما نشکم یا 10 دقیقه دیگه مونده درس بعد زوانا کشید و میبروی همه کسا. خب these are classmates. در این جای خالگی چهارم دیدستین؟ در جای خالگی چی میآید؟ سلیمان اسرار. these are جانشین صاحبی خب شکل جمع یاردم کنین. شکل جمع جانشین صاحبی these are our classmates یعنی همسینفونی ما هستند. these are our classmates. classmate گفته همسینف می شود. classmates همسینفون یعنی اینها همسینفونی ما هستند. this is Nikki and this is Diana. they are sisters. میگوید این نیکی است و این دیانا است. اونها اپا و خواهر هستند. اپا و خواهر یعنی سیستر خواهر می شود. سیسترز یعنی خواهرها هستند. نمیگن در زبان تاجیکی. در زبان تاجیکی میگوید اپا و خواهر هستند. خب بسیر 91 بهترین استاد و پیش سلامت باشین. سربلند باشین. this is خب در این جای خالگی چی میاد؟ در جای خالگی خب داستان زیبا خوش آمدین. شاگرده پیشنهاد فراموش نکنید. بسیر 91 نه انشالله فراموش نمیکنیم. سلیمان اسرار our بله this is our pet iguana. this is our pet iguana. it's green and brown. میگه این حیوان خانگی ما است. نامش ایگوانا یعنی ایگوانا همون سوسمار. پت حیوان خانگی می شود. پت حیوان خانگی. it's green and brown و سبز و قهوه رنگ است. خب در این جای خالگی آخران ششم خب آخران name is Coco. name is Coco. جانشین صاحبی برای شخص سیوم غیر انسان. جانشین صاحبی برای غیر انسان.
خب its میشه آدم خیلی its name is Coco. برای چی its ما؟ برای که حیوان است، یعنی حیوان. Its name is Coco، یعنی نام وی کوکو است. خب read then draw and write about your friend، یعنی میگه بخون سپس draw بوده خط کشیدن، رسم کشیدن. مصطفی احمدов بله درست it's، فقط همون ورگولی که در پایان موندگی همون را میگیرید تمام it's. میگوید سپس رسم میکش و بنویس درباره دوستت. Your friend دوستت. About درباره. This is my friend. His name is Dev. He is tall. His hair is short and his eyes are brown. میگوید این دوستی من است. نامی وی دیو است. وی قد بلند است. مویهای وی کوتاه است و چشمانی وی قهوه رنگی است. خب this is my friend. این جای خالگی رو میتونین یعنی پر کنین درباره دوستی خودتون. مثلا play a game. Who is it? Take turns. میگه بازی کنید وی کیست، یعنی نوع بازی وی کیست. take turns یعنی نوبت بگیرین، یعنی نوبت به نوبت مقصد. describe a person in your class، یعنی یک شخص رو در صنفت وصف کن. describe وصف کن. listen to A. Who is it؟ و گوش کن به A وی کی است. her hair is long. موی سرش دراز است. her eyes are brown. چشمانش قهوه رنگی است. her shirt is white. مایکه وی سفید است. white. her shoes are pink. پایافزال‌های وی گلابی هستند. is it Helen؟ آیا وی هلن است؟ yes it is. بله وی است. در همین جا از کتاب یعنی اکتفا میکنیم با خاطر که یک موضوع دیگر سر میشود. possessive s یعنی apostrophe s یعنی s ملکیت، این رو ترجمه میکنیم. مصطفی احمدов استاد تکرار کرده که زنید التماس. خب با فیلم تکرار کرده استیم که یعنی گجور رو تکرار کنیم، یعنی هر کلمه رو تکرار کرده استیم. یا بارگاه تکرار کنیم میره. خب play a game. play a game. play a game یعنی بازی کن. who is it؟ who is it؟ who is it؟ وی کیست. take turns. take turns. take turns نوبت بگیر، یعنی به نوبت مقصد. describe a person. describe a person یعنی وصف کن یک انسان را. in your class در صنف خودت. در صنف خودت. listen to. listen to A یعنی به A گوش ده. who is it؟ وی کیست. who is it؟ وی کیست. her موی سری وی. her موی سر می شود. her hair is long دراز است. her eyes are brown. انا همیخه استاد رحمت سلامت باشه. her eyes are brown چشمانی وی قهوه رنگی است. her shirt is white یعنی مایکه وی سفید است. her shoes پایافزال وی are pink یعنی گلابی است. is it Helen؟ آیا وی هلن است؟ آیا وی هلن است؟ yes it is بله هوای است. حاکم جان فرخوری راست میگی. آشخانه با بسم الله تکرار مادر دانش. بله حاکم جان فرخوری من درسی انگلیسی دا میگریختم. خب اپای نکای نظر همینجا هستین. به خاطر شما از اول یک چی کنیم آغاز کنیم. الله ویلیکی در برش نیستی نازنین یاس. بله استاد. خب دوستان گرامی، برای کسانی که نو آموز هستند زبان انگلیسی رو نو می آموزند، پس میگردیم به اول کتاب. یعنی همین کتاب یکمین کتابی گرامر تایم است برای نو آموزان است. از اول کتاب بعد از هر افیر 10 دقیقه
барои одамоҳое ки нав омӯхтестанд барои ваё хеле душвор аст ки вай аллакай дар ҷумла гузаранд, дар ибора гузаранд. Барои ваё калима ё алифбо ё ки яъне калимаҳои осономӯз яъне аз аввал оғоз мекунем. Касоне ки то ҳозира буданд барои ҳамашон ташаккур мекунем. Агар ниёз ба аввали китоб надошта бошанд вақти онҳоро намегирем. Агар касоне ки вақт дошта бошанд марҳамат ҳамроҳӣ кунанд моро. хоб аз аввали китоб шурӯъ мекунем. New grammar time. New гуфта нав мешавад. Нав ҷадид. Нав. Grammar гуфта ба забони русӣ грамматика, ба забони тоҷикӣ дастурзабон ё қоидаҳои забон. Ба забони арабӣ касоне ки забони арабиро мефаҳманд сарфу наҳв ё зиёдтар наҳв истифода мешавад. Time гуфта вақт замонро мегӯяд. хоб ин буд номи китоб. Тарҷума кардем накардем. New grammar time яъне дастурзабони нав. Замони дастурзабони нав. ё ки агар грамматика тарҷума кунем замони грамматикаи нав. Ин буд номи китоб. шумо калимаҳои англисӣ хонед, мо тоҷикӣ менависем агар мумкин бошад. Хондастем ку ошхона влог супермама. Салому алайкум ва алайкум салом. Ташаккури зиёд барои омадантон. Раҳмат. Ман мехонам ҳала шумо ба чӣ бинависем барои худтон мақсад осон шавад тарзи хондан ба ҳарфҳои тоҷикӣ бинависем. хоб ин буд номи китоб. Мегзарем ба аввали китоб. خب I'm Zoe. خب I'm در اصلش این خیلی نوشته می شود. دوستان گرامی حاضر نمایان هست نیست؟ یک لحظه. I'm майл апай басир 91 дар ахир эълон карда будам ки яъне касоне ки дар ин чизо буданд метавонанд аз пайи кори худ шаванд. яъне ташаккури зиёд кардем, истодем ва дастгирӣ кардем. Раҳмати калон. хоб апай некаи назар. I'm яъне дар китоб I'm омадааст. I'm як лаҳза. I'm ин хел омадааст. I'm бале рухсат аст. Мустафо Аҳмадов. хуб иншоалло. ҳоз як лаҳза ман верб ту бира фаҳмонам. Апай некаи назар яъне I am шакли пурра аст. I am ба фикрам майда аст на. як лаҳза. хоб I am шакли пурра аст. хоб майлаш апай басир 91 ташаккури зиёд. I am шакли пурра аст ва I'm шакли мухтасараш аст. яъне short form шакли мухтасар. дар вақти гапзанӣ дар баъзе китобҳо шакли мухтасара зиёд истифода мекунанд. бале I'm яъне I am яъне I'm. пас дар ин ҷо нигоҳ кунем I am омадааст. I am ва шакли мухтасараш I'm. хоб
I'm Zoe. I'm Zoe. من زوی هستم. This is my parrot. This is my parrot. بانوی پرهنر تشکر زیاد و علیکم السلام. تشکر برای لایکتون. This این می شود. This in is است my از آن من از من parrot توتی کورکی نامی توتی کورکی. پس ترجمهش می شود I am Zoe. من زوی هستم. This is my parrot. من این توتی من است. این توتی من است. کورکی یعنی نامی توتیش است. و در اینجا توتی میگه hello. معذرت. hello یعنی در اینجا توتی میگه hello یعنی سلام. خب دیگر این کلمه برای همه ما و شما آشنا است. خب welcome یعنی خوش آمدید یا که مرحبا. تو با می شود. آشخانه با بسم الله I am من هستم می شود. یعنی I با تنهایی من می شود و am هستم می شود. یعنی هستم از فعلی بودن هست verb to be. حکیم جون فرخوری معلم درس ده بود ما جواب دادم. نازنین جانشینه نفهمید میره. بانوی پرهنر سلام آکاش رحمتی کلان. بله راست میگی ساز کردین آکاش. سازی خوبی دیگه اپاشکا. خب شما با این خود صحبت کردن گیرین اپای نکای نظر اگر هم اینجا باشن. welcome یعنی خوش آمدید تو با گرامر تایم رو که خوندیم ترجمه کردیم. یعنی خوش آمدید با زمانی دستور زبان. با وقتی دستور زبان. welcome خوش آمدید یا مرحبا تو با یعنی مرحبا با زمانی دستور زبان. در اینجا دیو میگوید I'm deaf یعنی همون شکل پراش I am هست. I am deaf. من deaf هستم. And I'm brain. We are all friends. مثلا در اینجا میتواند بگوید که I'm حکیم جان and I'm زرینا. We are all friends. زرینا گفتیم نازنین. We are all friends. یعنی I am حکیم جان and I'm نازنین. We are all friends. یعنی من دیو هستم and و می شود and و I'm من هستم brain یعنی من brain هستم. we are هست در اینجا اصلش. we are در اینجا این رو هم نویسیم یعنی we خب we are اما شکل کوتاهش شکل مختصرش این خیلی می شود we are یعنی we are all همه می شود all همه friend دوست می شود friends دوستان یعنی من دیف هستم و من برین هستم ما همه دوست هستیم یا ما همه دوستان هستیم. خب اپای نکای نظر همینجا هستین. اگر همینجا باشین بخونیم میره اگر نباشین با درس دیگه که باشین با درس دیگه میخونیم میشه.
یعنی حاضر از اولی بگیم زبانی انگلیسی است، یعنی از الفبای زبانی انگلیسی برای کسانی که بله همینجا بدهیم. خب دوستان گرامی، the alphabet یعنی الفبا رو میگیریم حاضر، الفبای انگلیسی the alphabet یعنی الفبا، the alphabet الفبا. در اینجا C is for corky گفته است، C is for corky، C is for corky یعنی C برای کورکی است، C برای کورکی است. چقدر برای کورکی یعنی شاید که نامش با حرف C آغاز می‌یابد، با همون خاطر میگوید C از کورکی است. خب دیگر الفبا رو شروع میکنیم، میخوانیم. خب A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z یا اینکه Z. این حرف در لهجه امریکایی، یعنی در زبان انگلیسی دو لهجه است. یعنی لهجه امریکایی میگن لهجه بریتانیایی، بریتانیای کبیر. یعنی در لهجه امریکایی زی میشود، زی. اما در مکتب‌های تاجیکستان یعنی با منهج امریکایی است، این رو زد میگوین، زد. خب فرخوری حاضر معلم دف میکنند، نیمونش که دف نمیکنیم. ها راست میگی، یکم بار حاکم میره و ایقفش ما در سینفمون همیتری یا طلبه بود. خب اپای نکه نظر یکون جای نفهموی است. از اول کتاب هستیم، آهسته بریم. یعنی اگر نفهمو باشه یه بار دیگه بخونم شه، یعنی اگر باشد اگر نفهمو باشه، نه که فهموش نباشه دوام میدیم. اگر نفهمو باشه باز یعنی تیزی بعد خونده باشم، اگر با آسان‌تر بخونم. خب با فکرم فهموشید اپای نکه نظر. اگر یکان جا نفهمیده باشین با میتونین حاضر پرسین با کدام حرف افی را او دلیت نکنید، من خودم تکرار میکنم. خب مایلش
استاد رحمتی کلام آشخانه با بسم الله. تشکر زیاد. رحمت به شما که قدر میکنین میایین. خب اکنون ما الفبای زبان انگلیسی رو گرفتیم. همین خیلی نه الفبای زبان انگلیسی رو گرفتیم. اگر بخواهین رقم ها رو تا رقم 20 بگیریم بعد درس به پایان برسونیم. اگر بگن که خسته شدیم خیر دمیجا چی میگن قرارش میتیم، یعنی اکتفا میکنیم با همین قدر. اگر بخواین رقم ها رو یه بار بخونیم، اگر بگن که بسه خیر بسه. حکیم جان فرخوری بعد درس از نازنین با ایلاوگی درس میگیرم. بهترین. نازنین اگر هم یکون کورس انگلیسی تشکیل کنیا که مردم بعد یه فیل با یه فیل خیلی برمان. حکیم جان فرخوری من راستی یکم بار آمدم خیلی محقول شد ابونه شدم. تشکر زیاد رحمت. بسیاری باید دلگیر میکنه دوستان. بله هم درس هم که زیاد شد دلگیر میکنه دانش آموزه. به همین خاطر به همین قدر اکتفا میکنیم، یعنی برای کسانی که نو آموز هستند در همین الفبای زبانی انگلیسی اکتفا میکنیم و از درس آینده باز همون درسی بودگی را دوام میدهیم. در کجا بودیم؟ در صفحه. خب یک لحظه دوستان. زیادی باید رفتیم. خب در اینجا بودیم. از درس آینده یعنی پگاه ساعت 9 از پاسیف اس یعنی اپوستروف اس درس رو آغاز میکنیم و در اخیر درس باز 15 دقیقه از اول کتاب یعنی از رقم ها آغاز میکنیم. خب با همین درس امروزه به انجام رسید و از همه شما تشکر زیاد. یک جهان تشکر که اومدین اشتراک کردین دستگیری کردین. میندور هستیم. خداوند برکتون تا در این ماه شریف رمضان و خب میدونم تریتی لیچنی آشخانه با بسم الله حرفا را زیاد کردگی رحمت استاد سلامت باشین. خب حرفا را زیاد کرده باشین، اگر یعنی یک کم بیش معلومات داشته باشین میتونید از دوام کتاب یعنی پگاه از صحیفه از همون پازیتیو اس یعنی آغاز میکنیم. زیبا یوسف و رحمت معلم سلامت باشین. رحمت به شما که اومدین. آشخانه با بسم الله هر روز درس هست. بله هر روز است، هر روز ساعت 9 با وقت مسکو. حاکم جان فرخوری نازنین پگاه دیر نکنی که استال حجم میکنی. یک ساعت یالینچه میستی. او کسی دیر کنه یا استال دو استالوش میکنه. نکه نظر رحمت استاد سلامت باشین. تشکر به شما اپا که قدر صبر تحمل میکنین و مورا گوش میکنین. رحمتی کلام و رحمت برای آمدنتون. زیبای اسبوع من حرفا رو نمیدونم. از نه در درس نبودین چی یعنی از حرفا سر کردیم کو همین یفیر اخیرش از حرفا سر کردیم. درس هر روز هست می آشخانه با بسم الله. بله هر روز هست. نازنین وی ای نه استاد وجود نمیکنین. هر وقت که اومدین خوش اومدین. الله ولی که رحمت. تشکر زیاد معلم. رحمت به شما نیز. تشکر زیاد برای اومدنتون. زیبا منم نمیدونم لیکن میخونم. بله اپای زیبا اپاسنی خواهر هستین یا مادر هستین. در هر اخیری یفیر 5-10 دقیقه برای آدمایی که نو یادگیر هستن از اول کتاب برمیگردیم، یعنی از الفبا گشتیم. امروز میتونن همین یفیر اخیرش تماشا کنین یک بار
аз аввали китоб аст. ҳокимҷон Фархорӣ, паноҳи худо, шаби хуш. Ташаккури зиёд ҳокимҷон Фархорӣ, бародари азиз. Ташаккур барои омадантон, барои коммент навиштанатон, барои шӯхиҳои хеле хуб ки вақти моро хушҳол кардем. ошхона бо бисмиллоҳ. Ин китоб плеер маркет бошад, мес качад кунем. Рости плеер маркета намедонам, дар эфири дуюм ё сеюми ман дар каналам ҳаст, дар зершарҳ, яъне дар комментария ҳаста. Мода Саҳар, ҳокимҷон Фархорӣ, нозанин, паноҳи худо. Нозанин шуморо хайри хушкариста, шумодам ҳоким шуморо мина. Раҳмат, саломат бошед. Ташаккури зиёд барои ҳаматон. Якҷон ташаккур ки омаден ва иштирок кардем. Иншоалло шумо низ як чи ёд гирифтем. Фикр мекунам агар ҳамаи ин гуфтаҳои мо дар хотири шумо нашишта боша, иншоалло ки шояд ки як калима шишта боша дар хотиртон. Як калима. Агар як калима ёд гирифта бошед, ман хеле хушҳолам. Хеле хушҳол ҳастам. Эҳтиёт кунед хитона ҳоким. Ина ҳокимҷони Фархорӣ мегӯянд ки эҳтиёт кунед хитона. Эҳтиёт кунед хитона ки значит одами дар корӣ будаем. ошхона бо бисмиллоҳ. Ҳама ба шаби хуш. Устод хаста набошед. Ташаккури зиёд барои шумо низ, ба шумо низ шаби хуш. Шумо низ хаста набошед, саломат бошед, сарбаланд бошед. ҳокимҷони Фархорӣ, ҳами худатшиноси. Раҳмат шумо ҳам. Саломат бошед. Хуб дӯстони азиз, дигар намехоҳам вақти шуморо бигирам. Яъне ман эфирҳоро на ба хотири соат ҷамъкунӣ мекунам, ба хотири шавқ дорам дар дарс додани англисӣ ва ба хотире ки боз як кас дигар ёд бигира эфир мекунам. Яъне ман шуморо намехоҳам ки иҷа бугум ки не илтимос бесен ним соат дигар ёки 10 дақиқа дигар, 5 дақиқа дигар. Баръакс мехоҳам ки эфирро қатъ кунам ки касоне ки забони англисӣ меомӯзанд, то ки хаста нашаванд, яъне хастакунанда нашавад видеоҳои мо. раҳмат шумо. Нозанин мада камен мон. ҳокимҷони Фархорӣ, нозанин ҳокимҷони Фархорӣ гуфтааст ки мада камен монем. Хуб дӯстон, агар иҷозат бошад эфирро қатъ кунам. албатта бо иҷозати шумо. некаи назар. раҳмат устод, эфиртона удалид накунед. Не удалид намекунем, мо такрор мекунем. Эфир ҳамунҷа ҳаст. Иншоалло эфирҳо сабт мешаванд, мемонем. Местан нозанин 2000. раҳмат устод, пагаҳ барвақт меом. хуб иншоалло мунтазирем пагаҳ соати 9 ба вақти Москав. ҳаматонро мунтазирем. ҳокимҷони Фархорӣ, бале, лайк. Ташаккури зиёд. зинда бошед устод, сарбаланд бошед, шумо низ комёбу пирӯз бошед. хуб дӯстони азиз, эфирро қатъ мекунем. ягон кас ягон гуфтанӣ боша, марҳамат набоша. муаллим, ман шавҳарам дар кор нав занг задан, барои ҳамин надидам ки чӣ гуфтед. Фаҳмо. Хайр хел бошад. Эфира ахирша бинен, ами эфира ахирша бинен, ҳамун аз алифбо сар кардагием. ҳамунро такрор кунен, боз пага бо онро давом медиҳем. бо ягон савол шид бо пага бипурсен, иншоалло ки ҷавоб медиҳем. агар бидонем, агар надонем мегӯем ки хайр мо оли дар иҷа нарасидем, намедонем. яъне донистагимона мегӯем тон иншоалло. ҳокимҷони Фархорӣ бинавис. нозанин дар паноҳи Аллоҳ бошед, ҳама каса саломат бошед. ҳама каса дар амони Аллоҳ бошед. худованд нигаҳбонтон боша, муваффиқу муайяду сарбаланд бошед. ташаккури зиёд дӯстони азиз. хуб, ман дар кадом дарс набошам, баъд тамошо мекунам. хуб, майл апай зебо. эфирро қатъ мекунем.